شنصیب دی خوگ ایمان خوگی خور جان ستا جرأت نشم قربان خوگی خور جان شنصیب دی خوگ ایمان خوگی خور جان ستا جرأت نشم قربان خوگی خور جان شنصیب دی خوگ ایمان خوگی خور جان شنصیب دی خوگ ایمان خوگی خور جانے تاکڑا چغا د تکبیر دزڑا دزورا تا درام رام بود خان کڑا نسکورا تا درام رام بود خان کڑا نسکورا ننگ دی وکڑو پا قرآن خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے ستا جرأت نشم قربان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے تاخکار کڑو خپل ایمان کفر دنیا تا ورتو دیکھنو اعلان کفر دنیا تا ورتو دیکھنو اعلان کفر دنیا تا مودی کڑو پلڑزان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے ستا جرأت نشم قربان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے یہ دنیا تزلندہ خور محتابا تا غیرت کڑے خور جانے پا حجابا تا غیرت کڑے خور جانے پا حجابا شاء اللہ دین گہبان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے ستا جرأت نشم قربان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے تاکڑا پورتا د تکبیر نارا بلندا ایمانی جذب دیکھڑا خور سرگندا ایمانی جذب دیکھڑا خور سرگندا شول پویر اختا ہندوان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے ستا جرأت نشم قربان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے جنتنا دے نصیب شگرانی خورے عزتنا دے نصیب شگرانی خورے عزتنا دے نصیب شگرانی خورے شرازی درنا سبحان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے ستا جرأت نشم قربان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے زلال محمد دی احترام کوما خورے رشید احمد درتا سلام کوما خورے لال محمد دی احترام کوما خورے رشید احمد درتا سلام کوما خورے پتان ولو سر گلان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے ستا جرأت نشم قربان خواگی خور جانے شنصیب دی خوگ ایمان خواگی خور جانے شنصیب دی خوگ
دا خپل او پزړه پوری نظمیه کلام په ډیره مینا د انډیا مجاهدی مسکان خورکایتا د ګوجر یوت فورم سعودي عرب د طرف نه سپیشل ډالۍ کیږي چې فرمایش کړی دی جناب لال محمد ګوجر چیرمن ګوجر یوت فورم سعودي عرب په आवाज د جمیل فانی کلام دی د شاعر فخری ګوجر رشید احمد توحیدی صاحب د نظم نمبر دی 3129 د هوم سټوډیو پروډکشن سوات لخوا وړاندې کیږي د رابطي نمبر یاد لرئ 0346 94 14 470